لاليء سان ملڻ ويو آهين يا نه؟ بس اهو ٻڌاء، وڌيڪ ڊيگهه نه ڪر. برابر ويو هوم، پوء ڪهڙو ڏوهه ڪيم؟ ٻئي زال مڙس چڙيو ويٺا آهيو مون تي، ڇو؟ نه بابا، مون ڪٿي توکي چيو ته تو ڏوهه جو ڪم ڪيو آ؟ ڏوهه جو ڪم ته اسان ڪيو آ، زال مڙس. اسان ڏوهاري آهيون، تنهنجا به ۽ تو واري هن سڪيلڌي ڌيء لاليء جا. تڏهن ته تون سڄي راڄ ۾ اسان جو نڪ ٿو وڍائين، نڪ ٿو وڍائين. ٻڏڻ جهڙو ڪري ڇڏيو اٿئي. مان لاليء جي گهر ويو آهيان ته تنهنجو نڪ وڍجي ويو آهي. واهه مير حسن سائين واهه، يار ڏاڍي ٿو ٻڌائين. توکي مان ڇا چوان، پر مير حسن ڏاڍو غلط ٿو ڪرين. ڏاڍو غلط. مان غلط ٿو ڪيان ها؟ مان غلط ٿو ڪيان، مون واري زال غلط ٿي ڪري، باقي تون ۽ تو واري ڌيء صحيح ٿا ڪيو. بس اڄ فيصلو ٿي وڃي. مون کي اهو ٻڌاء تون اسان ٻنهي سان گڏ رهندين يا پنهنجي سڪي لڌي ڌيء لاليء سان گڏ رهندين؟ ڪهڙو جواب ڏيائين؟ تون منهنجو پٽ آهين. ۽ لالي منهنجي ڌيء آهي، منهنجو رت آهي، منهنجي جگر جو ٽڪڙو آهي. توکي ڇا جواب ڏيان؟ ڳالهيون ٿو ڪري. لالي تنهنجي ڌيء هئي، آهي نه. هاڻي خبر اٿئي؟ هوء الله داد جي رکيل آ، رکيل آ الله داد جي. بس مير حسن بس، پنهنجي گندي زبان کي لام ڏي، وڌيڪ هڪڙو لفظ به نه ڪڇجانء. غيرت ڌار، غيرت. بابا، هاڻي هڪڙو ڪم ڪر، اٿ هتان، ڳوٺ ۾ وڃ ۽ ڳڻي اچ ته ڳوٺ ۾ ڪيترا ماڻهو ٿا رهن. پوء شهر وڃ، شهر مان انهن سڀني ماڻهن جي لاء لغام وٺي آ. جيڪي ڳوٺ ۾ ماڻهو رهن ٿا نه، انهن سڀني جي لاء شهر مان لغام وٺي آ. ماڻهن ته تنهنجي زال خانزادي لاء به چيو پئي ته لاليء سان ٻڌل آهي ۽ هاڻي توسان ڪلهو ڪلهي ۾ ڏيو ويٺي آ، ڇو؟ پوء لڳي نه ماڻهن جي چوڻ تي، جيئن دلمراد لاليء کي طلاق ڏني آ، تون به ڏينس نه طلاق. او بسم الله بسم الله چاچا، معنيٰ ته تون اهو ٿو چاهين نه ته جيئن ادي لاليء کي طلاق ڏني آ، ايئن هي به مون کي طلاق ڏي ته جيئن تنهنجو هانء ٺري. تون چپ ڪر، چپ ڪر خانزادي، تون چپ ڪر. مان ڳالهه کي سمجهي ويو آهيان، تون چپ ڪر. سڀاڻي ٿئي، مان پاڻهئي بابا جو بندوبست ڪيان ٿو. ٺاريندس تنهنجي هانء کي. مان پنهنجو گهر ڦٽايان؟ ڇو ڦٽايان؟ اسان پاڻ ۾ کير کنڊ رهون. ڪهڙو پيء آهين؟ پٽ جو گهر ٿو ڦٽائين.